امروز اومده ازبکستان به زبان خونگی کردن. اما کتاب‌های تاجیکی را سوزوندن. تلویزیون با زبان تاجیکی است، مثلا رادیو با زبان تاجیکی. ما 85 مکتب تاجیکی داشتیم. متاسفانه طی سالهای آخر در بخارا مکتب تاجیکی قریب نیست شد. فرزندهای ما، نبیرگان ما، ابیرگان ما در خانه آمده به زبان تاجیکی حرف میزنن، کوچه برآمده زبان تاجیکی حرف میزنن، مکتب رفته به زبان ازبکی میخونن. از اینها چی انتظار شده ممکن؟ اگر فرزند نبیره بچه‌های ما به زبان مادری خودشان مکتب خوانند و کنند، اگر باز همین ابن سینا ها، احمد دانش ها، صدرالدین عینی، جلال اکرامی ها از بخارا برآمدن میگیرند. این ساکنی بخارا بیم دارد که فرزند و نبیرگانش نمیتوانند زبان مادری خود را به نسل‌های آینده میراث گذارند و زبان مادریش زنده بماند. در شهرهای سمرقند و بخارا که طول 100 ساله ها زبان فارسی تاجیکی زبان گفتگوی مردم و هم زبان دولتداری، علم و هنر بود، حالا به گفته روشنفکران مقیم ازبکستان در مرحله دشواری تاریخ خود است. به گفته ساکنان در بخارا و سمرقند در 100 سال اخیر به تدریج روند کم کردن نفوذ زبان تاجیکی ادامه دارد. سالهای 40-50 سال به مکتب‌های تاجیکی بود. حاضر مکتب‌ها هست لیکن ازبکی. همینه تاجیکی ما بچه‌ها فرزندامو مولش فارسی گپ میزند، تاجیکی گپ میزند. یک تا دو تا مکتب‌های تاجیکی یلا کنید اونجا بچه‌ها میرن میخونند، درس میکنند. ادبیات تاجیکی یاد گیرم به زبان تاجیکی یاد گیرم به انا تاریخ تاجیکستان یاد گرفتم به همین چیزا برابر در کار میشد. در سمرقند در ولایت‌های دیگر بغیر از خوارزم و قراقلپاکستان در اکثر ولایت‌های ازبکستان مکتب‌های تاجیکی فعالیت داشت. حاضر هم در بسیار ولایت‌ها هست. متاسفانه طی سالهای آخر در بخارا مکتب تاجیکی قریب نیست شد. حاضر خطا نکنم یک تا صنف در همون شاوخان دهه اسد گلزاده اگر باشد، اگر همونجا یک تا صنف یک مکتب هم نه، هشتم یا نهم شد همونجا. در یک خود ولایت بخارا در درون شهر بخارا تا سال 1960 16 تا مکتب تاجیکی بود. به یگان صنف ازبکی 16 تا مکتب تاجیکی وجود داشت. آمده سالهای 75 سال به سالهای 80 به یک تا مکتب تاجیکی ماند و هم یک تا صنف داشت. این هم تمام شد، حاضر نیست. در تمام گوشه کنار ولایت بخارا در یک تا مکتبی همین ناحیه پیشگو در جایی که من خوانده بودم در قشلاق شوگان یک تا صنف تاجیکی وجود دارد. دیگر مکتب‌ها همش بسته شدن. گفتن ممکن که 100% بستگی. حالا که 70-75% خلق بخارا و زبان تاجیکی حرف میزند. تاجیک زبان هستیم. ما باید زبان خودمان، زبان مادری خودمان را حرمت کنیم. به گفته تاجیکان ازبکستان، اوج کم کردن اعتبار زبان تاجیکی به سالهای بد بودن مناسبت‌های سیاسی تاجیکستان و ازبکستان در عهد پرزیدنت اسلام کریموف راست می‌آید. طبق آمار رسمی در زمان شوروی سابق در ازبکستان 380 مکتب تاجیکی عمل می‌کرد، اما در 30 سال اخیر شمار این مکتب‌ها به شدت کم شد. روشنفکران تاجیک مقیم ازبکستان میگویند که در سالهای آغاز استقلالیت در حدود شهر سمرقند تخمینا 70 مکتب تاجیکی و آمیخته با صنف‌های جداگانه تعلیم با زبان تاجیکی عمل میکرد. همین مکتب‌های تاجیکی ما روز از روز کم میشوند، با سرعت تیز شدید کم میشوند. در همین خودی سمرقند اگر 85 مکتب این درجه بلندش پیکش گویو همین سالهای 1998 97 ما 85 مکتب تاجیکی داشتیم. از این 45 مکتب صاف تاجیکی داشتیم در ولایت. متاسفانه ما همین مکتب ها رو باختیم، از دست دادیم. از روی معلومات های آمار
در ازبکستان 28842 کودکستان موجود است. 28842. از همین 28842 کودکستان تصور کنید که اگرچه چقدر ولایت های تاجیک نشین داریم در ازبکستان، بغیر از یک کودکستان رقم 14 شهر انگرین، ما دیگر یگان کودکستانی را نداریم که تعلیمش به زبان تاجیکی باشد. در زمان چی روز کردن از کریموف بسیار صنف‌های تاجیکی بسته شدن، بسیار محدودیت بود. حاضر این محدودیت نیست. ما در سمرقند تلویزیون به زبان تاجیکی است، مثلا رادیو به زبان تاجیکی. در ناحیه سمرقند روزنامه گلابات تانگی یک صفحه‌اش به زبان تاجیکی چاپ می شود. انا همین گفتن در کور که زبانی که عصرهای عصر 7-8 عصر پیش پیدا شده زبان امروز اومده ازبکستان به زبان خونگی کردن. نفهمید؟ این دهشت این خودی ترمه حبس بگرفته موندگی بر این حساب میشه. декларатсияе ки созмони милали муттаҳид қабул кардааст ба мардуми таҳҷоӣ барои ба забони худаш доштани муассиса ва давлатӣ шудани забонаш тамоми имкониятҳо фароҳам оварда шудааст. баъзе миллатгароён мегӯянд ки бояд фақат танҳо як забони ҳамон давлати миллатсоз бояд давлатӣ шаваду ба дигар забонҳо این خیلی حقوق داده نمی شود. این خیلی نیست. در اروپا میدونیم که حتی با 4-5 زبانی مردمی که کم شمارتر هستند مقام دولتی داده شدگی است و این با زبان دولتی اساسی هیچ ضرری نمیرساند و قیمت آن را کم نمی کند. баста шудани мактабҳои тоҷикиро бархе дигар ба кам шудани талабот ба онҳо бастагӣ медиҳанд. матлуба одинаева, муҳаррири калони шӯъбаи тоҷикии телевизион ва радиои давлатии бухоро, як омили аз миён рафтани мактабу синфҳои тоҷикиро дар он медонад ки падару модарон кӯшиш мекунанд ба хотири карьераи ояндаи фарзандонашон мактабҳои узбекӣ ё русиро интихоб кунанд. ман як чизро гуфтанӣ ҳастам ки мана дар шаҳри Сабз бисёр мактабҳои тоҷикӣ фаъолият меронад. афсус дар бухоро каме камтар, чунки ӯ дарҳо маҳкам нашудааст, чунки мана ҳамон аҳолӣ худ фарзандони худро солҳои охир гӯем ки ҳамон 5-6 сол пеш фарзандонро ба синфҳои тоҷикӣ надоданд. ман акнун дар имрӯза кушодашавии масъалаи кушодашавии синфҳои тоҷикӣ, албатта ин савол истодааст, дар сари ин масъала кор бурда истоданд. гап дар он ки ман ҳамон синфҳо шумораи муқаррарро ҷамъ карда метавонам. гӯем ки ҳама камаш 15 кас, лекин ки бояд 20 кас бошад, 25 кас бошад дар як синф. агар ки ҷамъ оварад, албатта ин синф кушода мешавад. нависанда ва рӯзноманигор Шаҳзодаи Самарқандӣ ҳам кам шудани талабот ба мактабҳои тоҷикиро тасдиқ мекунад, аммо сабабашро ба ангезаҳои сиёсӣ рабт медиҳад. солҳои фурӯпошии шӯравӣ дар мактаби ки ман дарс мехондам, дар ба номи Мирзо Турсунзода, дастур омад аз Тошканд ки ҳамаи китобҳое ки бо сарсухани Ленин буд ё Горбачёв буд ё масалан як калимаи аз СССР дар он буд, ҳамаро сӯзонда. ва ин танҳо ба он далел набуд ки мо бояд СССР-ро, шӯравиро аз ёд фаромӯш кунем. ин ба он далел буд ки китобҳоеро ки бо буҷаи ҳангуфти шӯравӣ миллионӣ дар Москов чоп мешуд ва ин поездҳое ки имрӯз кумур мебараду мебиёрад китоб меомад, ҳамаро сӯзонданд. тасаввур кунед, инро ҳамаи волидайн диданд. падару модарҳо инро диданд ки мактабҳои тоҷикӣ китобхонаҳош сӯхта шуд. ин гуна шуд ки фарзандонашонро ба мактабҳои русӣ фиростонданд. китобҳои русиро насӯзонданд, дар ҳоле ки дар китобҳои русӣ ҳам ҳамунҳо буд. онҳо гуфтанд ки Федератсияи Русия ҳанӯз ҳаст
کتاب‌های روسی باشند اما کتاب‌های تاجیکی را سوزاندن. من در جریان نیستم، بی خبر گپ نمیزنم که کتاب‌های ازبکی را سوزاندن یا نه، اما کتاب‌های تاجیکی را سوزاندن. این باعث شد که پدر و مادرها فرزندهایشون رو به مکتب‌های روسی دادن و این باعث شد که در کلاس‌هایی که هر سال تابستان کودک ثبت نام می‌کردند تعداد تاجیکان کم شد. با این بهانه بسیاری از مکتب‌هایی که در سمرقند بود بسته شد. در 5 سال اخیر به گفته فعالان جامعه ازبکستان مناسبت دولت با زبان تاجیکی کمی نرمتر شده است. از جمله کتاب‌های چند ادیب تاجیک مقیم ازبکستان در تاشکند با زبان تاجیکی چاپ شده، در 2 دانشگاه شعبه زبان و ادبیات تاجیکی گشوده شد. در ولایت تاشکند مکتب‌های تعلیم به زبان تاجیکی از همین رایون چیناز، بوکا، پیسکند، بایابود و بیگاباد، چرچیق، غزالکند در اینجا مکتب‌های تاجیکی زیاد شد. در نزد دانشگاه آموزگاری ولایت تاشکند که در شهر چرچیق فعالیت دارد، بخش فاکولته زبان ادبیات تاجیک شدند که همین سال یک دسته تمام کردند و در آنجا یک گروه تعلیمی تا مکتبی صنف‌های ابتدایی هم عمل می‌کند. ببینید اونجا نبود، همین چیز در ولایت تاشکند شده شد. در ولایت فرغانه بیشتر در ناحیه سوخ تاجیکان هستند در آنجا. اما آن مکتب‌های تاجیکی هم با مشکل نارسایی کتاب‌های درسی مواجهند. سالهای پیش برای مکتب‌های تاجیکی از تاجیکستان کتاب درسی و ادبیات تعلیمی برده می‌شده است. حالا معلوم نیست تاجیکستان در تامین این مکتب‌ها با کتاب‌های درسی چقدر سهم دارد. البته این مکتب‌ها را با کتاب‌های درسی تامین کردن در کار. پیشتر در زمان شوروی اکثر کتاب‌های مکتب‌های ما از تاجیکستان می‌آمد. از تاجیکستان از صنف 1 سرکت تا صنف 10 و 11 از آنجا می اومد. همه کتاب‌ها، حتی مطبوعات تاجیک در سمرقند خیلی پهن میشد. در جریان سفر دولتی شوکت میرزیویف به تاجیکستان در بهار سال 2018 دوشنبه و تاشکند سران دو کشور به راه ماندن همکاری‌ها از جمله در عرصه علم و فرهنگ و معارف را اعلام داشتند. آن وقت بسیاری‌ها امیدوار بودند که مکتب‌های تاجیکی هم در شهرهای تاجیک نشین بیشتر می شود. حالا معلوم نیست که در سمرقند و بخارا شماره مکتب‌های تاجیکی بیشتر می شود. اما هر راهگذر این خیابان‌ها لوحه و نوشته قرن گذشته را با زبان تاجیکی می‌خواند.